شعر اليوم جمعوا ابن هديني تدخلي انقبلوا ابن يوه وقراتني كريدو ده شعر اليوم ابن يوه وقميسي وقمعوا وفيسوا ابن يوه وقمت دايح الكبوت كسارو ابن يوه وقمت دايح درقر التاداهو ابن يوه وننقع عليو قيهو لجن اليوم قمع ابن هديدي تدخلي انقبلو ابن يوه وقراتني كريدو ابن يوه قميسي وقمعه وفيسه Thank you.
igu qabo halka igu qabo barta barta igu qabo bismillah aad iyo aad baan idiin wada salaamayaa dhammaan ummadda soomaaliyeed meel kasta aad adduunka dacaladiisa kala joogtaan sharigaraha barnaamijka caawa waa habeenka siraadka in dhaweed wax maa siraadin laakiin caawa waa siraadan ladi waa nugl yeer muddo in badana aanan ridin gantaal cusub oo silsilada baan habeenka caawa ridaya sharigaraha barnaamijka waa muqadis heesta wadaniyadda in la daaro kabacdina nugl yeerka la bilaabo sidoo kale waxaan caawa aan soo wada qaban doonaa dadka soomaaliyeed ee xalaasha ah iyo dadka soomaali kurdida weliba soomaali kurdi ma soomaali shiicada kuwa shiicada ah ee soomaalida ka hor yimi ee aan soomaalida ahayn ayaan caawa taariikhdooda ka sheekaynaya waayo dadkan meesha ku wada jira wadadan taariikh aynin dadnimo lahayn akhlaaq lahayn aqoon lahayn oo ay kaga dhigtay soomaali un yacni waa nin muuse jaahil u sheekeeyo muuse jaahilla 110 jeer baan idiin sheegay inuu anigay daawado afkaad idinku ku hadashaan calashaan muuse jaahil iyo inta taageerta waxa micnahooda ama shuruuddoodu tahay haddii aad ka baydho inay ku yidhahdaan wuu waalan yahay waa la qaatay waa sida waxa taa markhaati u ah maanta muuse jaahil boora muu ka hadlay 110 jeer baan idinku yidhi muuse jaahil wuu idaawadaa kan xuna cawaanka ah ee muuse qufl wuu idaawadaa baan idinku yidhi habeen iyo maalin baa wuu idaawadaa ma seexdo dhiikar baa ku dhacay macaan baan ku riday sonkortii baan samadaa ku sii mariyey soomaad garanin waxa weeye wax badan baan anigu oga maanta intuu midiya soo istaagay buu yidhi dadka waalwaalana midiya ka hadlaana ha iska qayliyaan buu yidhi hadda eega dadka waalwaalan ee midiya ka hadlaana ha iska qayliyaan buu yidhi yacni waa xaafadan haddaad ka hor timaado you are fucking crazy waad crazy baad waayo waxa kuu cadaynaysa siyaad barraa wuxuu odhan jiray qofku marka uu soomaalinimada ka hor yimaado ee uu la yaabo ee uu u yeedho siyaad barra nin caqli badan buu ah qofku markuu wax diido wuu yeedhi jiray kaale buu odhan jiray markuu u yimaado maxaa tabanaysaa dabadeetana marka uu siyaad arko ayuu kataa dhablayn jiray warbal habiqine maxaa tabanaysaa ayaa doonaysa markuu qofka hadduu nin raga sidii suulaad la dhaha waxaayo waxaayo waxaasaan doonaya siyaad wuxuu ku odhan jiray waxa aad doonayso waxa lagu qabanayaa waa xoolo ummad soomaaliyeed intaasaanu awoodnaayaan kuu samaynaynaa intaasi ma kugu filanta hadduu ninkaasi qaato idhahaayo intaasi naga badan wuu dhammaystiri jiray haddii uu idhahda maya naguma filla siyaadadka wuu ka qaban jiray xabsi buu diri jiray laanna waayo waa bahal wey waa bahal muusena mid kale aan idiin sheegaya waxa weeye maanta dhallinyaraa ka qalin jabisay jaamacadda burco faysal cali waraabaa ka hadlay wuxuu yidhi faysal kismaayaan tegaya gabadhii kala hadashana waxay tidhi burco qurux badan haddaad doonaysa waa laydinkula tartamayaa burco eh waa inaad qabiilka iska daysaan oo aad labada daamood iska daysaan oo burco labada daamood ee jira waa tii bari iyo galbeed kama jirto burco
مركانو أنو قدن ليرا دا هين إي حانونكن نالا براي إي إياد حانونكن نغو برباريني سين أيان نلغو رجر السوق قلبات هدا تكتان والله دي صول لين أيا تبدا تناها بين كبا إن هبلو واسف فاردو هبلو هدنا حيق أنها بين كبا حقا وطلابان هبلو هدنا حاسنا بين كبا حقا وصوت طلابان تبدا تنا تنين باتايا إنان تكاغا تمي سكول كتشر مالك أما أدون كدما ديسي دكاغا هاري ميسين ميشي أتشوكتي وعدقو قسمان تهينا دينا تير راعدي دو أتير دو ويسي دو دبدا تنا أنك أمركا نلقن داد عيي هدا السوق قلبا تكتان والله يدن ليني بل يرى السوق قلبا نلقن داد عيي والله يدن ليني أيا هبلو سفارة نور نقضي دبدا تنا مركليا وحا همين كلا روسي تشري لباسان هبلوت طبعاً حق اللي قد دبيني يا طبعاً حق اللي قصد دبيني ده بدأ تنوى المدفع كبعدي وانا سنح حق الله سوق بربع لو كنت تقنعيه سوق قلبات قلت يسانو تقنعيه وحنو تقنعيه داد قبه اون سوق دبيني او فردق النوغة كعية اون شرفية ورياه حتى ما قرن نسا او مركزانو سوي دينا دلن يرى دي مركزان دلن يرى دينا لونه چري اهل هلكا واحد شوقه قروبا نو عاس ايانو عروسيه دي سوق نبعنا مركزا أنك أرسيد إن الله بنينا يا أنك أن الاحترام يا أنك أن الشرف يا أنك أن القدرين يا أنك أن السود وين يا تبى تلوح عن وقعني دل يرضى يدي إن واحد ماشي يا لين لش يا جباي بنت هير واحد عن وقعني عسر كمركي قادو إن دل يرضى السوق قلبه شوك تدا ما أنت لا السوق بريت ما ضو هداك أو أي دل يرضى بس نحكي شيء أنا سكوني ما نور دولار كي مخاحيه دولار كي لفريسيني هدي الله قيلا يا أنا وضع هذا الله يسود تغنوه أنا ملكه وضع قيلا إن أنا سمع سنة مخاحيه سنة ترى له أنا وضع فريسين هذا ما قرانه سا أريد إن أنا هاي وحنا كده حلي مقالة برعل ورين شري أو يسوف فرانتي أو ياش لكن وين كلي إلى لشري أو إحنا لقول لشري هذا ما تسوق البتركتو أقوله قديرو لو علي سكاوي دين ميسو إنك السوق قلبات شو قاوح لون نجري هديا السوق قلبات تكتو السوق بري تكتو وين اللي قدي ليا كوبا الله قاسي يعني وح الله علي وح كتشري أما وح الله علي وح أرنتا كتشرة ميسن شري للي يرى ذا قلبات كباري باي ما دان إله هيبان كل دارت عيد إيجيس إيا عيد دايا قرن يم علامة قلبات هذا ما كنت الله أنا قال لك وحنا لون نجري علامات بري يا بدر كده كت الله كلا لوغد منهن كلا اف منهن كلا ارق منهن ما كلا مدبون اكسنين قاركو عدان ماها قاركيين مدو ماها يعني وابين ووحا امدن يعني قبلده وقوي كنور بيت لوغو شاقة كميتا ما ها قال لغا سو واردي قلبات بال لغا سو واردي ارنتا ارن قلبات كتني اي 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 انا وين مكلمة يكون يلي حيات تبانكي بانتي الهي تدبي تبانكي بانسو تشوي وحنا يا اسبدل خبر عكو يمي يعني ما كان معلو والبميل لسه تاعن برعوا الله وقيبوط اسبدل كبار يا كالبيت بان مري ميل والبان فريست مقاهي بان فريست غوري بان فريست دكان بان فريست أنا وين تاعي وحنا واي وحسن اللي هراء روح كسي قروح بدن مويان وحنا بوان واي وحنا بوان واي مرغارت وحن دي شيغيا ان انت ما انت كاده شي جامعه برعو افكي كو هليسي وافكي موسى شاني موسى بقصاره افكي سي اي كو هليسي او واي وحا كامل افكي لين اقول هادلو هادينو ناي رير بري ددك بو هود لا يبا لاس عارود يا برعو يا اود وينه يا عينبا يا ودشاي تيما غرانيسا دولكا عير غابو أفك الله ينوش يا جوا حكم ده إلا ينقول هذا هو القيب سنتي ورم قيب سنين إحوله إني بقى القيب صدي ورم قيب سنين أود أن كأني أيا واحد الله ينقد جيني إنه هاي لاج وحكم ده مسك حاله ينادك سد وحذرك السن أيامهن مقال هذا بورا ما الله يلاهضه أو إن بدن بسون نقطتي ورميانة ويجنا يعني ميريا هاي سنين ورمياري ويقال لهين سامي قيبسي وإن لا تقال لهم
وين سدان ليرة هذا وين كان ليرة هذا وين كار ليرة هذا وما حي محبذه ما أنت وما حي محبذه وما حي صعبك وما حي على راسك يا وبنت الله ينشره بارم يا جميلة يا هرجيسة واسكو ميت وروح عن النجا الله ينو آخرية سمعت كلام موسى هذين عبادني هذين قايلين إنه ميو وده أبو عصام فولكرا كمدعو لكن بارا ما وفوله مركزوه اللي بهن شبي ما أنت هذا إيك تذكرير بارا مي وين شبي كان معدة عمود هلا قفوا قاعد يقول قصة أكستاخر على متشو كان معدة عمود قبيلة يبالغ الدرية وبرجع بارا مي قبيلة يبالغ الدرية وحوي بارا مي يقبيلة ينوى الله يسكت درية هذا إيك هرجيسة يقبيلة ينوى الله يسكت درية تبى تنوى وتشار نوى الله قصي درية تبى تنوى الله تشار يا سومالي لا ولا جب جوينية ما فاتين أنا عاوز حقيقة دي الشيء تبى تنوى حلونا وحلونا غنيا كل الكيس صغارات إيتوبيا لنا غني تستبيب بس أرامو كل الكيس صغارات إيتوبيا أيه دولة يعني نكدة كان ويو ح مرقاتات كتير شركة مالت دوتو أرامو ده إلانو دربان إريت شراء دربان كهذي شراء أرامانو كمان هالليندي شركة أرامو يسوب بدري يا باشا قلبات حافظة حافظة واحد بحية اللي بدك له دكدي اللغة هيا يا دكدي سيلع باي بحية ورميان السومال لان الهين إذا كان دي ويدي دكلا هلا بحية ميانا مامل كان ميانا دولة الصومالية فدرال كان الهين ميانا نوك الصومالية ميانا هين ميانا مدحوين محمد عبد الله فرماتش عنه مسؤول كان هين ما موسى موسى وابرسا وانك عيال السوق ما فاتن سيدة تنجل عيال السوق وي وانك مرغا شالت الدفاعي ايان موسى نقدر لي لها ايان موسى غرا لها ايان تدبادة كلها مقاع السميني ما نوال بفرين تيسو ديري شرور شرين لباح هل يي قرا كان كسون تنطع ما انت نافك عيالك يريلا ومي ريال عكتا كسي ايه حافدو ذا ايه وضا حنونك وريا ايه ما انت افك كو هالليين الا على كي بلوك هاوان قاتيو على كي خيرك قبيبان قاتيو على كي خيرك قبيبان ميل والبي يقوشره إنه يلا أمرك هاد عيالك إن تدك وال والان إنه يلا هو موسى موالي أديك أكنيك كوكبات أنا قم موالي أدو كنيك كوكبات أديك يا أنا قنا واسو يا مانا إنا أو والله موسى أنا قوا سو السعودة سومات قرني مالك لا لو مسو السعودة لوك يجو هوا يا نو سو السعودة سومات فهمين وين السقوي من أديك يا أنا قنا قل موسى أنا قدت كي قال نلا الله ربا من نمان دونية هرومر بار ربا سومالي نمان ربا ننو دبا فريسان مايا سومالي نمو اذيك انا كود دبا فريسان مايا فرماچان اوما دبا فريسان ايو او ده انو حينية سلاح ميهي انو امير بار لئي رهد ايو اوما دان كهلا قلبي قود اي انو كما هلو ننو ما هلو علوشي سو شقيستين ميهي موسو او دان علوشي سو شقيستاهي ده أنا لعكتك لا قرن لها سومات قرن ولي أنا هل دورك هما قادم ما بيستاشد بطين لقا قاتو سومات قرن كاغا مران باهنين ما تنا كاغا مباهني ما انت قوار با عوضي صوت دوكتين فهم لقاقا موسو او عدا دارو تاي او عدا دار لبادو تاي وان هيا عد كيدي ولاواي قوار عورات تاي او قوار داي انو الما دارنا هاي انا قول ديقا يوقا قوي ما يدي نراشح شحا قوانا مدع الشعاق إليه هاي باي قد ليي سومات قرنين نين هبلو هذا عبايين ميه سومات قرن لكن أنا قو أذيق يوحي كلامي دبان إذن لدك على ميا قبل داس واحا يقول تري كنا راميرو واحا نكون شاقي أنا اللبابا إنا تري عرور تايدو يونفوم كي سكول كما هستان اللبابا قل أو يورئي صادر قبل مرحانا أو إنجريس كتشوكتا أو على كبروك أو قادة طيبة تري لابا بغلو يورو قبال دي عدكي أفكي أي كوال ليسي أي عايدها يعني يا أمت كي قبال أي عايسي صباح ما الله يرادا وصباح علي هبل بيحي ما الله يرادا موسى أدار لبادوا موسى أيا أدار لبادوا لن دبي شوبته
هداك أنا أقول نقول يا أربعة بحوي أرتك قبل ده وحلا يا ولد وأنت كم فرنسيس كان تشوجو أنا أقول نشغل استوي تشينيري نبانا كو عيالك فرنسيس كنا يونيفورم بالله ما حلو هو كم ممنوع وأمرك الله بعده ولا عيالك يونيفورمك دولة دا كمانان يورو وصادر تا كمانان يورو من تاني سكول كمان لقارين بيش السيدات أي عيالك الدولة دا فرنسيس كاو صادر تا بالعق هذا ما قرأتي لكن أنا أبو دولة دا العقو كما قالت تايدا أنا أبو السيايو تنين إلى هاي وحسيي بار أو تلعضي أو شقيستي مرقا أفكي أدارك موسى قصارة ومانت كوها اللي إن هذا نيقا يسو الدوبتو دهو هذا رضي دنماكو قطه قبل ما الريحانات شاكسي العقتة بحسنة هو هذا قبل غير ديني وابن دونان لها بي بل إيسو شاك صباح هاي صباح علي هبل بيحيي إيسو شاك قبل ده ما الريحان وابن قورسنة يا حدان لقبينة إيسو شاك ها إما قبل حوايا من نمضة حقا يا حقا بو كعورا نيسا من نمضة حقا يا حقا با حتى هبلاي كده حلا عيسا إما مدافع ده والله يسلا دعيا حقا يا حقا من مدافع ده والله الركبة يا وهلا كلا سارة يا مجر تايمك انت امر غان انت هكذا قد بو ان وحان اياغان الدونو يا اينا هكذا جوابك السيو نكال ايرا عيسى مني منا ان عيدا مقع بانو بحيا لكن مقع سوا مقع عيا نكونا واننا نو المادير نهي een oo deedoon imaayo in lagu caayo barito ciiso waxaan leeyahay ciiso anuu ni raash xaqaa qabana een inna uma daba fadhiyo sin jigeega iyo isirkayga waa mid labaad ciiso we Soomaaliland ama gobolada waqooyi ee Soomaaliya ee ay haystaan nimanka rajimka ah cid uma daba fariisanayo muuso ee waxaan leeyahay ciiso أدينا كود دوا فريسان مايو نكنا لا كود دوا فريسان مايو إلهي بعير دليلو حبطبان نور بسنك خلا دعيا يا مدح واحد ما أنت كود الجري إنني ناظر تاي أنا أقول أنت اللي رأى السجل مستفى حسن نور وحنوا قانا إنني ناظر تاي نك قبنا وحنوا قانا إنه سيدقية واحد شرتي مركي السجل لجورسدي أنا جو حليقون أنتري سجل كور مريحان بين حسوقي مريحان بين بابيي حب اللي نجا مريبين وينو دماني دارود باسدنا أنا جونا علاوة دارود بنقبي سجل ما نكتي لجور سدي قلبي جي ما ده حي أنا جاي فوطة ولا وانا أدو عروضي ودانا خير نكى غير ديني الله يقول غير ديني بين الدلي غير ديني بين حسوقي غير ديني بين بابيي خير ديني بأنو الكيني لقوي او إلا سرادين تي إساق او قبيل والبالي او حتى ديان هورا والكلية هاي اي ماشي وضا فردية مريحان قب قبدر زيدا هوي سيدية داي انا قبلا شبايا قبان انا قينا دار تبير او سويدي كن نقولها او بياشا إساقو داروت بعدو قينا او سويدي كن نقولها مريحان بابا عدو قينا كوبادة أو صيدن كن نقولها ماشى دارت كوارتين دلة هذانا دم حبلا يا صعبك يا ولالو مريحان بقرتاي غير ديني أما أنت غير ديني مركان أركي لايف أسوقك وأنا غير ديني دلة وانري هذا ما قرأت ويا ده عصري بارها مركا مركا حنون كأذ قبطان بان قبي حنون كذي مكيدوكو قبطان أيان قبي كبعد واحد وقادي نن كان هنا كجر درنا، إن أنت أنا ده كجر درنا، أو واحد الشيء جي يا أبا، أنا يشريني، أي أمد الصومالي يدمتها، ما أنت واحد سميسين، ورا إن أنت اللي ذيك قبي، عيسى ودنين ساقوا تو أبرج على تو أنا مرن لا أبرج على وار، لكن نكو وين لا حدت، نكو ينام بوين أجا قبا، هبلا هدا كانوا ما ينال هاي هبلا الله ينجا قبو. إنا نسود أفنو لكنو ما ينال لهين إنا ننسد دينا ميريا تشيشي دينو تدقنو ما ينال لهين ورمانت ما واحا عقل جينو إذي السيئة عيسى يكو الله متكاهو
انتاد لايف صوفر يسطان انا نكي انا تيدي كي قبي احاكي مدفع تيلا وين مدفع وين بابا من قبا يا دوا كاس وين مدفع ورنيك الحاكي مدفع اين انت هنا قبي ما ين القرار خيستقي نبتي صدبك الشام بالمريسان يا ايا ان درنا يدي كوين كما تبا صوت رايا النور هذا ماري سقال مصطفى يا ولد يا حاكم مدفع دات كما يقول قص لي لا سهل لي رو اميرو مع مدفع عيسى كنت صي تايل هذا مدفع عيسى ما قالني نيكا مدفع عيسى قران مايو مركا ما دام انا مدفع عيسى قران يمين تايل سيدي لكن ان قران ايو تايل نيكا هنا تقبل هنا حاكم مدفع الا هو نيكا هنا تنقل يا خلا دعيه ادر نيكاري تايل نيكا هنا تنقل قبي ما هو حاكم مدفع ساخودن بو دادر مقرانا سا او دا سادوية مرقا اوحا خولا يا حي وردغن ماها او شرف ماها او كرام ماها انت الله يفسوك شو ساقل لك يا دوحو يري وينا وينا تايا عقل لي هاوا قبر وين مرها دي قبر دو نين قاد دو تيوا قبر وين مرها دي قبر دا اي مقرانا سا دي اي مقرانا سا صلاة رادو هرادو صلاة رادو ديوا قبر وين مر هدي قبر دقور يا رير يا لتو دوا قبر وين مر هدي ينا تو صدق يا صدق يا دماش يا انعبت يا ادير اي يا لتو وياه اسمح لنا يلو مدح قي يا صوتو استو مرك توست مدح قوي استو مدح ميرتو دوا قبر وين جاه قوي وتشي قال نبر كل هذا هاي عيسو وريان ماشن لا نيس يا مغا كاغا بخن دغن ماها دغن ساق ماها دقن قبيد ماها دقن صوماليات ماها دقن شرف لم ماها رقها بله هذا الشيطة وعايا دقن ماها هذي هذي نتا هبر أول هانو عايسو هبر أول واه تلك أنا هو هبر أول دي عايقا ممونا موسى نو أنكو سأريان اينا موسى نو أحكا ليسكو ما أريان اينا وار موسى ومن نماذي أدبر بوريسي ديبون قادو لكن أنا هو هبر أول حنون عقبه يا عداول عقبه من نم شرتو صمد قرن هبر يونس بان عقبين هبر اول بان عقبين والبهان تان عقبين صومالي محمد ودن بان عقبين هذاك لكن ان عقلك اكو كسيو تي هدي اد من قرن اسم موسى تاغيريسي وان موسى لعك عنيسيد ما انت يا نكده اي القران كلكم مشغول اسم ومايا سومات قراني هبر أول عيد كمان من الله ونركيا يعني ميرها واحد داد نسان الله دي الله دي الله ممنوعي إن المراد كي الله دي برعال لغا ممنوعي وحا ونركيا يعني وعي قبيل وي وعي قبيل سومات قراني ورعيد قبيل كمحاي دي كوا عن والدولة اللي أنت ورمحاي اسكو كندري وشغلاء أنت ورمحاي بلا ميريا هيدو وذا فريسيي والدولة لا أنت وهرمر لا أنت بس أبور ملهيدين وحب ما هاي ستان كارن ملهيدين شق ما هاي لسان أكدم ملهيدين مدحوينو مدحوينو ملهيدين برا ساب كيدن حكومة وبرا ساب كبر متقع بور من هبين كيو جدة هبين خلبان نجمع عدا تم عدا ينفرس لي ماتا هبين عمود فريستا هبين نهر جيسة شوغا دل خوا أنت دل كنا تيجي جيسان قبل لا ده وقوي وحيا ترى لوان لحري وحبال لحري وحبال لبابي وحبال سيدان ليري وحبال كليري ورياره هنا هرجيسال لحريست هرجيسال لحريست طي محكله حرية دي متشرة وحكله وحرية دي متشرة صومالي نمنا وحلا بربرية لا بابية إنما كان رجيم كايو بربريين إما عمد الصومالية لا بربرية أن عيبك ومد اللوغ باري وإن هرقيس أي إتوبيا نقطة يا وإن ها هرقيس أي إتوبيا نقطة عاو سؤالان دي ويدين يا دمانتين ومد الصوماليات قف كستوان صوق بنا يا سدح سؤالات ما ويدين يا أفر سؤالات قف هنا هيقول نستنن أفر السؤالات مركان كويديو دمير كاقا يا عقل كاقا وحوك سياكا كتشوا أما النقو قفل ده شيء قبل ده وقوي إما من قبلات كوقوي قلبات الصومالية أما النقاق في الصوماليات أديك كوت الله
لكن هو يقف ولا بعفر سؤالات ما كويديني انت انا سؤالها قد الجرين وريا انت انا سؤالها قد الجرين وحن اذن الله يا حي ور عيدين عيدين اساقو اساقو واحد السعاية سنوات دولة الآن اساقو واحد قبلين نوع عاية سنوات دولة الآن دولة بادو باهنتين انا اتكلم مشخوشان بادو باهنتين اسمع حكومي كرنو اساقو اسمع حكومي كرنو عادي فدا ينو تشوچن سومالي نما انا داقدا يا سومالي نما مدحوينه انه هو محمد عبد الله فرماجو ونين مريحان ونين رير دينية هداد رير دينة حنون كقبطو ورير دينة وينيقى هرقيسة كأمانيني إذا كان نور شاقين قب يهيب أنا قم أنا نقون ولنا ما أنا نركين لكن إذا كان نور شاقين إنه قب يهين وضياشة هرقيسة تشوغي أبو قلالك ها أيا نور شاقين أنا نين قب يهين بانو قرن إلا إذا كان نقو يري سومالو دو واردق مال عقل مال ماها أرق مال ماها واردق مال وإذا كان نقو يري خير دين هو قب خير دين هو بقرطايو خير دين هو رير عزي له خير دين هو رير شرف له أنا نوانو قادم مرقا وحوايي هذا رير ديني إن هذا دقو إيه أمانتو ومرقا الحوالاه كده ونسو إيه أمانتو مرقا الدنت قانا لينا لينا دور كايقا عايدو لبا وچيلا نمدا أنوكو ما قانو لبا وچيلا نمدا ما قانو يعانوكو حانا قانا لبامد واردقالا كو وحقا قد عصو لبا نيكا اسكي علي لكن خيانة دا يا دمرك نيكا مدكا قلي يا مقرانا سا كبيرك يا دب درا دا انو ما قان سوماليا وحا يودك ويد سوماليا وحا يودك ويد وحا كاو كاب قبل دا وقوي فايسال على وراوها ما انت لو حا تقا يا كسمايو سيدو سومالي سو قدري لها بفلو قد هيا سومالي سيدو سو قدري لها بفلو قد هيا احمد مدابين وانو قدق اياه أحمد مذاوي وأنو قدق يا والله بالله تالله أحمد أوك السلفن وحبه إلى الشيء رير هسوس في أحمد أحمد أوك وادي ما يستني عاو حفلة دي لندن لقوق السمين يجي ماذا حوينا غيرك وما دي الصوماليات بعد عايز إن لم أضي رير عاو لندن حفلة دي خد جاي وحال الله يا بعقل جوده كن قف الصومالية بمشاتشو ماذا حوينا وادي بالله عايز مرحبا قبيل بينو نغنى إذكو غادينا ننسى ورا قبيلكو أنكو نوذي واي قبيلكو أنكو نوذي واي أنكو مال نوسار واي إن العاوة مدحوينين عينان أولاندا كودة عينان فرماتش هادعو فرماتش سيدان وار دعي مايو وغادينو دعي ماي وار خاتو ماذا هايسكو حمينينا خاتو ماذا هايسكو حمينينا داد سوماليات باتين وحوايا أمد الصوماليات كده حنا ولاده ما ترير لقبر لقبر ييو صومالي إني من متشلو أحمد مذابنا وحنو قد جاية أحمد أو حديد دولة كسيد ديسي معناها يا دماها إن هذا واحد دولة سيسة ما يسد معناها يا دماها أحمد أو الدولة الصوماليات وأدون كتاجر ييو ساعد قادر ما يصدق عنكو قادر ساعد لكن وح الله طول يا وادتك الصوماليات أفهم بقى لي أحمد أو عرضنا ويكاك حيسا نبنا ويكاك حيسا عرضنا وحبك هذا مطرت إن المر بين لما يرير العكس هسيسه كيف أتابق لها هسي تري ورد ماش اللي هسي ماي سمي سمي باليزار باليزار زم سمي باليزار ما أنت وكل أنت الله يسقى بكام قادة كريم ماي ده شيء حيد والله بالله تلاه هداني مكان قري كوديبو أصدق حبذات كوردو والله بالله تالله قيس ومرياتك كحارسة والله أما هداني مك قيس وكوردو ما أنت بكائم قاعد كريم ماي ما بريد تقان أرض أك دبتشا حيد ماذا أكير ذكره ماذا فعل ذكره بل ما أنت عبد قيس وانكوي من أيه أو وين إسرائيلنا شو بده هوسين تجينا ماشى الشباب لقولت دجال مايو عر هداي هو يضان نندشي عر عر إلا وحوايا الله بني نادين أمريكان يني يروبي أنا بينو النهاية قيسو بل أنت القبيل كيس كده يسو أنا هو الساقي هذا هو قاعد أنا إسراع إنه برا رغض يا فاتح دخل أنت كده يسو عر تقال كلام هذا قال الشباب لقولت تقال مايو عر مقري كرتا أما تقال أحمد مدوب على
شباب كو قادو ما يلا راعيسا والله بالله تالله سيد العقاد شداد وحان سرباح سبراحة كو كاد عيني لكن انا واقوا قنادي قو كلا يبقى الله اللمدة او فاتا دخليالة او والله بالله مرخي سيد الله يرادو سيقس كو قادو سيقس وارعادو واحد كو شاقية امد الصوماليات قيسو هكرا دري من ده كلمات امد الرير صومال وضع عيدي waxa tiri in reer Soomaaliland aan calanka Soomaaliland ay siisay maamul goboleedka Waqooyi Galbeed marka ma xulo saaxad talaftadu waa hab adiga ummad Soomaaliyeed la hadlaya ayaa waxa tiri in reer Waqooyi iyo reer Soomaaliland oo maamul goboleedka Waqooyi Galbeed u dhalatay Soomaaliland ayaa calanka siisay baad tani ragatayna tala qof bay siisay baa ka qurux badan laakiin inaan bay siisay waa ayi waa aniga caawi inaan ogaadeen haday xidho ma oran karo inaan ogaadeen xalay calan kan soo siisa waa ceeb wey waa dhaqan ma karaamana ma marka waxa ku leeyahay adiga abu aan dhiirane iyo kuwiina qurbaha jooga war kama xumin axmed madowe inuu madaxweynaya war kama xumin ee waxaanu ka xunnahay af xumada dowladdeenna oo hadaf laga daysan qarankeenan maanta magaceenni soo nooleeyay وأدب على وقول نقطة ليدي كما يالي عيد كستا ومدى الصوماليات نبات تأيها قردامة كويسة شغل لك القبري وانا حقيق أحمد مدوه هل ترى السينية أحمد او لقو الدوري لكن دنت واحد كوكو تشرته إلا تشوكي ساف لقادل دنت واحد كوكو تشرته إلا الدولة دادة سرين ليشيسو ما دقائق كرتيد أحمدو وما ده هوالي أحمدو أنا قبل ما أنت واحد أولا صومالي بين أنك عيو أنا كل هذا من حوينة هل لقي صور جست أحمد مدوبة وأنا أولا والله بالله تلاي إن الصومالي أردن كوكو كعيا أحمدو والله وأنا أولا يب الله يتلاه أم الظهرات ده ما هو البيس خبصلو أو كسماعي ده وحبك قبل كرويد أحمدو oo caalam kale aan kugu soo jeediyo wana wada laakiin ma rabo waxaan u tulayaa dadka Soomaaliyeed adigaan ku tulayaa adigaan la xajacla ka leeyahay waayo waxaan doonayaa maalinta kursiga ka degto soddon sano ka bacdi Soomaaliya markay cagaheeda isku taarto in la yiraahdo professor Sheikh Ahmed u yeera oo sida kuwa maanta ka sheekeeya dawladdi lixdankii aad uga sheekaysid dadkan wixii la soo maray دوني ما ينلغ دباتيو من الرمينة دوح دباتي سيد لكن دنتو واحد كوكو جرده داد كاغين اللي يشيسو داد كاغين اللي يشيسو وردن لن يرد غربات شوكته اهد قبيل ايساد قبيلك كده يساحمدو قبيلك وقادن ما انتا تضيحو ايو ما انتا تضيحو من قران ايسا ويفتي مي ما انتو برفو ده اي ولا عيدي ماي بلامن مقالا دي چكچكا برف باكد اي waxa way kala dad dhulka barfu ka daaran waa dhul cayil lagu qaato marka kala ogaadeen ka dhaba cayid blaabi doonaane war ahmedow reerahaas waa reer daalan war reer boqolaal sano dagaalamayay war reer meel walba ku dagaalamay war ka daa dhibaatada ahmedow reerku ha nastaane maanta barfkiina u daay ka daa ahmedow reerka dhibaatada waa iga talo adiguna hays dhibaatayn waayo madaxweyne ummad Soomaaliyeed ba doonaysa inaad noqoto ha isku koobin kismaayo ummada kasbo axmedow ummada kasbo farmaajo waa khayr kaaye ku fakar inaad kursiga madaxweynaha kursiga ugu sarreeya Soomaaliya inaad fariisato ku fakar ha ku fakarin kismaayo inaad ku dhimato ha ku fakarin kismaayo inaad khayrka kala hadho ha ku fakarin talada ku siinaya waxa weey axmedow oday Soomaaliyeed noqo oday Soomaaliyeed noqo anagana ha isku kaaya dirin waanu ka sii jeedna ma doonayna inaanu ku dhibaateyno Soomaali baanu nahay waanu ka badannahay waanu ka awood badannahay dawladdi baanu haysana ha isku kaay soo jeedin innamada yareera faata barraq la yaashana iska fariistan inta inta san kaga gudbaya waxaan soo qabanayaa qofka oo horeeya insha Allah adiga laguma soo qabanayo adigu waxa tahay kaandid كعانك موسى قفل باطل وممنوع عليك وحاران انك سوق بتاع
حرام وين لو ساقطه ممنوع بقاس أدوك تحنون يد عربات كوست بيش على الستيك أي ضدوته سومالي بالله رحبا سومالي أسر سومالي فسر سومالي قف سومالي أو حنا إلا ما سوق مني إيكالي يكون ما تشيني حنا حكا نقا سوق مننا نيلي وحنا نقا سوق مننا عجر وحو بحو سولابو دودين قد قلنا إما كان شاء الله برامج الشهر قرية الهان يا نبحو صلابو لو ما سوق ما كروين بحدا صول ديبو صلابتا ويا خرد كان استعمال اسم العق بلا العق باتين هاي مكان مدحونا الصوماليات بنيد الله اللي لايو العق بس كل اللي نبي وحل دي قر لها ما قرنسا مشهر بلا دي ود قر ياو ان شاء الله وين دوينا يندو اما حوجا دودن برابي دودن برابي ان شاء الله ها أدو وات وعيس الريولة يسنتهي لو ما بعنا عيس الريولة عيس لو $1 ويا لو ما بعنا عيس لو $1 السلام عليكم عليكم السلام ورحمة عود أنت مص يا مصوا هذا كيم عود أنت إن وان كوري وان كسلام إن أبان كوري وانا كا قاني وصومالي بقى تمسة صومالي دي انا قد صومالي دير باراي ان سؤال شان كوي دي ايغا جواب وصومالي بقى تمسة صومالي دي صومالي دي داي صومالي دي ان صومالي دي بقى تاي نين غير كونفرا تاي نين هبر قدير بقى تاي ان معا كوك اللي فين صومالي دي شاكتو ادو الهي صومالي كاريغا أني قال لنا أورك جدير ما هي أورك جدير نعو قلت أنا قلنا سو ما لا هذا ربع نعاي واي هاي وفعلا لا السومالي لان أول لقاها الله يو أفكر قبل الله كونفورت السومالي قاعد بيقول إنك سنال لهاي هذه قاعد بعض ما أصدق أما دابا خصنا عقل علنين قف كان صور قبطو سؤال دقدقة يا كويدين يا وين تسد دقدقة وقبط عبد الرشيد وين تبحضو ليلى وين كصور قبط كان سكاكا كم تفيد سن رالي بعد ذا هاني صاب حصور قبنا يا حاج شروع إن شاء الله وين تبحضو عبد وين تبحضو صلاته السلام عليكم أمير أوك السلام وكا غادي من الصومالي بقى تمسي الصومالي دي صومالي بقى ناي صومالي ما وحدو دلتك قبل هذا وقوي كالباد مملكة الصومالية مسا وحدو دلتك قبل هذا صومالية إيه الصومالي لذا وي ريقا شاما هاي أمير أوك وان قرتي آدي يا أدبان كوسو دوين يا سيدابادو أركتا من نمال أنت صدر سنوات بين الدولة الآن هاي صدر سنوات با نمن عن مقرن سينو تورين الدولة تاني بربريان سداد وارك تاني مكان هنا نسكك عنا والله تقالنا وينو من نما قادنا واسي هو ناكسن إن ضد إسكو دوبا نقدو ووح هو ناكسن صومالنا مذ نما ذي كو ناكسن تا أنا صومال نما ذن تا قرسنا هاي مو قرسي مركا أنو ما أمسن تا دولة دي أينو لهين إيه صوماليات إن مصبيحي الرجا كتيري إما لو البوال اللي ندري بنا ندى لسه تاجن إن أي صدى ما تعين النهاي إدت كان يدل كان نبود بلعي إن أي نوع جيستان أو برب كاي دبعت ده إن يجو نوع جيستان ما مسنتة إنجينر إنجينر أميرو هرتنيو أنو الله مستعان أنو هرت وير رجا شا ما هاي سومالي ده يتوب يانا هاي كوده أنو نيو ويل سومالي لماذا أد أي أد وتشعل ما هاي أنو Somalia ay Itoobiya ma tiid waxa tahay in Soomaaliya oo deegaankiisu yahay Howdan Reserve Area marnaba afkaaga ha oranin waxana Itoobiyaan ilaahna kama dhigin Itoobiyaan
aad iyo aad inaadan waa ku maasantahay sixitaanka ay saxday, laakiin deegaan ahaan maba saa loogu la yidhaahday. Laakiin anigu waxaan aaminsanahay Soomaali Galbeed deegaan ahaantaas waxaa ka mid ah sheegtay ragga arrintaa fududeeyey Muuse Biici baa ka mid ah iyo rag ku jiro, laakiin lib lagaaga dambeeya lib ma habaalig. Marka waxaa tahay wiil Soomaaliyeed sidabaad u aragtay inaynu midnimadeenni doonanno oo aynu cagaadhu ka qaadno? Waa si wanaagsan. Anigu Soomaali waxaa u baaqayaa inay Soomaalinimadu midnimada ay ku ay mar walba Soomaalinimadu midnimada ay mar walba ay ka shaqeeyaan Soomaali midnimo ay wax walba isaga dhicin karaan. Aad iyo aad u taageersanaa. Aad iyo aad baad u mahadsantahay. Aad iyo aad baad u mahadsantahay. Kaasina wuxu isagaa kaashama jeclaade had ugu diid Maxamed Kordhiyo ama hooyadii gabadh habar gidirat had ugu diidiis taalafteeda soo su'aal ma waye adiguna iga raali noqo soo qabana iga oran kare waa soo wada qabanaya caaw dhammaantii waan soo qabanaya walaalay wuxuu soomaaliya waa soo qabanaya ee aan xanuun qabin aan xanuunsanayn ee aan constipation haynin ee muuse aanu baaba sirta ku wada ridin waayahay adigana hidaayo raalliba adiga ahaanaysa khadka kaa xun khadka iska soo gaajiya bilaahi caleeg soomaaliya oo dhan baa nabad. Halo, asalaamu calaykum. Calaykum asalaam waraxmatullahi wabarakaatu. Nimcad ducaale yaa waayay warma soomaali baa ta mise soomaali diid dunida akhru sabanka raggi magaca dumarka sitaan waxaanu nilaarada garamayn nimcad ducaale ayuu sitaa uu sidaa darteed ii yidhi ii soo qabo waa dhici kartaa taasina waayo rag badan oo hinaasaa baa jira. Asalaamu calaykum. Waalaykum salaam raxma. Soo dhawo walaal, ma soomaali baa tahay mise soomaali diid? Soomaali baa ahay. Waayahay, xaggaad ku dhalatay? Muqdisho. Xaggaad ku barbaartay? Muqdisho. Xaggaad ku ilmo dhashay? Ma dhalin ilmo waaga. Xaggaad ku shukaansi baratay? La Muqdisho. Xaggaad imika ku nooshahay? Norway. Da'daadu waa imisa jir? 20. Maasha Allah. Miyaad aaminsan tahay Soomaali inay kala jaata? Maya. Inay hal tahay aaminsana. Miyaad aaminsan tahay dhulka Soomaaliyeed inuu yahay dhul la kala leeyahay oo xaafad xaafad oo reerba meel u leeyahay oo meel gaara leeyahay? Miyaad aaminsan tahay? Maya. Dhulka in la wada leeyahay aaminsana. Soomaali wax ay ku kala duwan yihiin oo lagu kala garto oo calaamada ah oo la odhanayo kaasina waa Soomaali Jamaikiyaan, kaasina waa Soomaali Shiico, kaasina waa Soomaali Israa'iiliyaan, ma jiraa? Maya, ma jiro. Wax Soomaali hal Soomaaliya jirto. Waan garsay. Gobollada Waqooyi Galbeed ma taqaanaa ee Soomaaliya? Haa. Halkeedaa ka mid ah? Hargeysa. Ninka imika Hargeysa xukuma ma aaminsan tahay inuu dembiile yahay oo dembiile ummadda Soomaaliyeed dembi ka galay uu yahay? Aniga kaas ma ku sheegi kar, laakiin dad badan oo wada dembiye galeen way jiraan. Waan gartay. Sidabaad u aragtaa madaxweynaha ummadda Soomaaliyeed Maxamed Cabdulaahi Maxamed Sayidullaahi Farmaajo sida uu dalka imika u wado? Waa wax wanaagsan, guuleysan dhahaa. Waayahay, su-aasha kalaan ku weydiinaya waxa weeye, sidabaad u aragtaa ra-iisul wasaaraha dalka Soomaaliyeed oo ka dhaqaaqay inuu Muqdisho ku raaxaysto oo u dhaqaaqay nabadaynta ummadda Soomaaliyeed oo waxa weeye magaalada Xeraale la odhan jiray dadkii jooga heshiisiiyey galmudug dowlad u dhisay oo dowladdii socoto allaahuma salli calaa maxamed imikana ummaddii reer baydhabo la jooga oo tabashadoodii, sidabaad u aragtaa isaga laftiisu tallaabooyin kalesocdo? Maasha Allah, waa wax fiican oo lagu bogaadinayo, Ilaahayna looga mahad celinayo. Waayahay, su-aasha kalaan ku weydiinaya, waxaa taa inan dhallinyaro ah
maxaad nolosha rajaynaysaa? nolol wanaagsan baa rajaynayaa iyo waddankayga nabad. ma jeceshahay inaad qurbaha ku ilmo dhasho aad ku sii noolaato, mise inaad dalkaaga hooyo ku noqotid oo aad halkaa ka shaqaysatid oo aad magaranaysa guryaha colcad dhisatid, gabadh bilyaneer noqotid oo halkaa caruurtaada bilaa stress bilaa buuq bilaa bakdin aad kula noolaato? ma jeceshaa mise inaad norway dhulka kusii dhasho aad ku noolaato? inaan waddan shisheeye ku dhaal ma jecla, inaan waddankay ku dhalo waxna u qabtaan jecla. waayahay su-aasha aan ku weydiinay, haddii maanta maamulka waqooyi galbeed ee anigu aan kasoo jeedo aanu calanka buluuga aan qaadanno, sideebaad intayn leg baad farxi lahay? walaa si weyn baan u farxi lahay soomaaliya inay mid noqoto. haddaan waan jeclahay siiba dadka gobollada waqooyi inay nala midoobaan dad walaalaheena waayo. wax cuqdada ma u qabtaa gobollada waqooyi dadka ku? may wallaahi, may wallaahi wax cuqdada uma qabi. magaalada muqdisho aad ka timi weli cid ku tiraahdo gobollada waqooyi col baynu nahay ma aragta? may wallaahi xaaraamatullaahi ma arkan. way intii aad dunida ku noolayd weligaa qof reer waqooyi iyo qof dhibaya ma ku tala gashay inaad dhibto? mase aragta qof dhibaya oo soomaali qofee igu soo cel waxya qof soomaaliya oo u dhashay muqdisho oo dhibaya qof reer waqooyiya weli indhaha uma qabtay? may ma qabanin. ugu dambayntii maxaad jeclaan lahayd ummadda soomaaliyeed inaad ku tiro anoo fursadda ku siinay? ummadda soomaaliyeed waxaan dhihi lahay gacmaha aan isqabsano, aan iswalaashano, uqdadan aan iska dayno, kala qaqobnaantana aan iska dayno, wax walba walaaltinimada ka wanaagsan soomaalinimada. dhulkana waa ina deeqaa, aan dhulka maxaa la dhahay waa ina nagasoo kala hera, aan dhulka cadowga ka difaacano, anagana iswalaashano. adna waa kaaga mahad celinayaa jaaniskaasis. aniguna waxaan ku leeyahay nolow hore u soco, soomaalinimada ku deeqda, sinjigaagu soomaali ha noqdo, calankaagu buluug ha noqdo, karaamadaadu soomaali ha noqoto, ka fogow qabiil. inshaallah mahadsant walaalkay. aad iyo aad baa mahadsant. taas waxa idina soomaaliyada oo 20 jir waxa weeye dadka soomaaliyeed waa dad gobe oo aada u qiimo badan. halo asalaamu calaykum. asalaamu calaykum. halow asalaamu calaykum. anaa dadka salaame, aniga layma salaame. asalaamu calaykum baan kuuri. iska soo hagaaji khadka. barnaamij shaar garaya qof kasta oo soomaaliya warab waan walal waan ku salaamay. aad baan ku salaamaya cabdiqani xaaji axmed. aad baan walal ku salaamaya. asalaamu calaykum. war asalaamu calaykum. walaalkay baa kaa qaadaysa. su-aasha koobaad aan ku weydiinaya, ma soomaali baa tahay mise soomaali diid? soomaali baan ahay, soomaali diid ma ihi, ilaahayna igama dhigo. xaggaad ku dhalatay? anigu waxaan ku dhashay jubbooyinka. xaggaad ku noosha? waxaan ku noolahay boqortooyada sacuudi carabiya, gaar ahaan jidda. waa gartay. ma waxaad ku nooshahay markaa riyaad mise khamiis marsheed, xaggaad kaga noosha? jiddaan ku noolahay, jidda, jidda. waayahay su-aasha aan ku weydiinaya waxa weeye, waxaad tahay nin soomaaliya jubbooyinka u dhashay, muddo badan dalkeenna wuxuu ku jiray burbur iyo dhibaato iyo rafaad, ma aaminsan tahay maanta magaceenni iyo dalkeenniba inuu noolaaday oo soo laabtay oo sharaftii ummadda soomaaliyeed ay dib u soo laabatay? sax way jirtaa arrintaas, waana aaminsanahay soomaaliya maanta meel wacan ayay maraysaa. maaragtay dowladnimadii soomaaliya ayaa soo noqotay, jiritaankii soomaaliya ayaa soo noqday. waana aaminsanahay maanta in soomaaliya ay israacday meel walba ay joogto. waayahay sidabaad u aragtaa madaxweynaha ummadda soomaaliyeed iyo ra-iisal wasaarihiisu
sida ay dalka u hoggaaminayaan. Wallaahi waxaan u arkaa maarata dad maaratayo madaxa oo maarata wadanka u qalmo insha allahu tacaala. Waxaanu rajaynaynaa afarta sano kaloo soo socota ilaa iyo toban sano soo socota haddii kadiba in ayaga ay ku noqdaan ay xukumaha wadanka. Waayahay su-aasha kalanku weydiinaya waxa weeye, haddii maanta Sacuudi Carabiya joogta ay dowladdan laba sano ka bacdi ay ku guulaysato dib u heshiisiinta oo dalka ay midayso oo maamul goboleedada ay ka dhigto, waxay dowladdu xukumo ay xukunto oo dalku hal madaxweyne oo federaala uu yeesho oo dalkaaga horumar ka hilaaco, ma jeceshaa inaad dalkaaga hooyo kusoo laabto? Waan jeclahay, haddaanba jeclahay waddankayga inaan ku laabto. Maaragta waddankayga mar walba waan ku fikiraa, waxaan ahay maaragta dhalinyaradii mustaqbalka, mar walbana waa ku fikiraa wadankayga inaan horumariyo oon Soomaali maarata meel walba ay joogto maarata aan walaalayo. Aad iyo aadaan ugu faraxsanahay systemka hadda socda dhalinyarada iyo maarata madaxda oo hadda iskaashanaya iyo dadka jaamacadaha ka soo baxay oo maarata tacliinta leh oo qabaa'ilka iyo quranka iyo bilaayada ka hortagayo ayagana maaratayo. Waxaan leeyahay horey usii socda insha allahu tacaala, annagana waan soo socnaa. Waayahay, su-aasha aan ku weydiinayaa, gobollada waqooyi galbeed ee Soomaaliya ma taqaana? Waan aqaanaa gobollada waqooyi kulley, inkastoo aanan tegin laakiin dad maaratayo oo sharaf leh oo wanaagsan oon saaxiibanahay qaarkood ba inta aan wada joogna ayaa jiraan. Waxaan ka aaminsanahay shacab haddii la dhaho, dowlad kama warramayay laakiin siyaasi maahi, laakiin shacab haddii la shacab wanaagsan oo maaratayo soomaalinimada jecel inay jiraan. Waayo shacabka dhibaata haysata soddon sannadooda xanuun baa ku dhacay Soomaali la yidhaahdo oo beena nimo siyaasiyiina baa ku riday. Dowladdii ummadda Soomaaliyeed waxa baabiyey kaa maanta xukuma iyo ragu ku jiro. Ma aaminsan tahay inaynu dib ugu soo celinno, aynu dib midnimadeena usoo dhacsanno xitaa hadday dagaal tegayso? insha allahu tacaala, iyadoon dagaal dhicin dhalinyarada hadda jaamacadaha ka soo baxay oo meel walba maaratayo wada joogaan ilaa iyo jubbooyinka dadaa jooga oo maaratayo jaamiciina oo reer waqooyia muqdisho joogaan baydhabay joogaan meel walba inala joogaan insha allahu tacaala, ayaga iyo dhalinyarada kale oo maaratayo gobollada koonfureeda ayagaa iskaashanaya insha allah guushana waa la gaari doonaa mustaqbalka insha allahu tacaala, mana soo daahay. su-aasha kale aan ku weydiinaya, muuse biixi iyo rag ku jiro ee gacan ku dhiglayaasha ee qarankii soomaaliyeed burburiyey ee ummadda soomaaliyeed burburiyey inaynu maxkamadda heeg saarno oo dhalinyaro soomaaliyeed inagoo dhammaanteen aynu dacweyno, sidabaad u aragta? wallaahi niyahow kulley waa dadkaas maamul goboleedyada way badan yihiin, waa maaragtaayo dad system u degsan oo maaragtaayo gobollada maarata meelahadaad aad sheegaysid iyo muuse biixi dadkan la socda kulley aniga siyaasina ma iyo mana la xisaabtimi karin waxna uma sheegi karin, laakiin dhalinyarada ayaga ay matalaan. Laakiin muwaadin Soomaaliyeed oo codle baa tahay oo dacwadooda soo qori kara oo dhalinyarada Soomaaliyeed ee aanu ku dacweynayna haddii ay gaadho 2 milyan 1 milyan haddii ay gaadho dacwadda waana laga qabanaya dhammaan wax allaaliya wixii genocide-ka dadka Soomaaliya genocide ah ee muuse ka mid yahay ee rag badan dhaga weyne ka mid yahay ee waxa weeye dhammaantood raggii qaranka burburiyey, soomaalinimo burburiyey, isirka Soomaaliyeed burburiyey, baabiiyey meel kasta ay joogaan, inaynu gacmaha isku qabsanno oo aynu dacweyno oo dhammaantood xabsi wada dhigno miyaana idin lahayn si aanu hore insha allahu tacaala. Taasi waa la gaari doonaa insha allahu tacaala, muuse keliya ma ahan, dad badan ayaa jiro Soomaali maaratayo kala qubayo maarata gobollada koonfurta le way joogaan meel walba ay ku sugan yihiin insha allahu tacaala, soomaali diid oo dhan gacanta lagu dhigayaa. Aad iyo aad mahadsanid. Adaa mudan. Waxaan anigu dhalinyarada Soomaaliyeed ugu baaqayaa uma baahnin dib u socod dambe, nimanka danaha